یوٹیوب چینل اختر عبرت کے ساتھ حاضر خدمت ہوں۔ آج مجھے ایک پیارے دوست نے جو دبئی سے آیا ہوا تھا، اس نے مجھے انوائٹ کیا ہے، دعوت پہ جا رہا ہوں۔ اور آگے چلتے ہیں اور دیکھتے ہیں وہ منظر کیسا ہوگا، وہ بھی پیش کریں گے۔ تو ہینئر مون کي ڏيو موڪل، اسين وڃون ٿا اڳتي، تے پھر ويکا جائے گا۔ پاڪستان زندہ باد۔ 5 روپے ݙے۔ 5 روپے؟ ڇو ٿيا ڏسي؟ اڌ ڪلو۔ ٻچے ٹھیک ہن؟ بابا ٹھیک ہے؟ کم کوں لڳے پیو؟ اچھا، چلو ہتھ چمدے ویسوں۔ کتھاں ویندے پیو؟ میں ذرا پیسے ہک بندے کنے گھنݨے، میں خرچہ پاݨی گھندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم مرکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امید کرنوں تساں ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ حاجی اختر حسین عبرت اتھائیں چوٹی بالا تشریف گھنن، ماشاءاللہ۔ اے تشریف گھنن تے نال بارش کوں وی تشریف آ ڳئی ہے۔ بارش وی تھئی ہے تے ہوا وی زور دی آئی ہے۔ تے اے پتہ کوئی نہیں حاجی صاحب کتھاں ودا رہ ڳئے، کݙے نہیں ڳیا۔ میکوں ہݨ پیا ملدے، میں آپ پواہ تے ڳیا ودامی۔ اچھا، ہݨ تساں ݙسو کہ تساں کتھاں ڳئے ہوئے؟ جندڑی جی وی ایویں درایاں تے تہاݙے ساݙے ہن پیا۔ ہاں۔ تے لیکن او چک ڳئے ہیں جو تساں اپݨی ایمرجنسی ݙسی جو ویڈیو، میں کوئی نجی کھاݨ ہوندا پیا۔ لہذا بھالا کیتے وی میں نہیں بھیڄدے پئے، ایں کولوں بہتر ہے جو بھئی جائیں میں یار کوئی شبیر سفری کوں اپݨے کوں۔ یار دی درئی ہی بھرگڑے ڳئے ہیں، تیرے ݙسے سے سلام ڈھیر سارے ݙیندا پیا تیکوں۔ اوں سڄݨ نے ݙاڈھی ہر شیل کیتی ہے۔ ولا ولا پچھدا رہ ڳئے جو آوے پیا بھئی رونق لڳ ونڄے ہا۔ کنیا ہک دفعہ میں دھوس نال آئے، کپڑے پسݨ پو ڳئے۔ پور تے ڳئے ہیں، ویڈیو وی بݨائی سے۔ امان بھائی جیڑھا سیویں دے وچ گری سٹی پیا ہوئی۔ سیویں دے وچ گری سٹی پیا، لسی تے کنا سٹی پیا۔ اوئے۔ بھرگڑی تے بزدار میں فرق کانی ݙسدا۔ سیویں تے گدا گریا دھوسیا پیا ہالی گدا۔ اے جیڑھے ݙند آلی جیڑھے وݙے چمچے ہن۔ واہ۔ دیسی مرغا کپی پیا ہوئی۔ شاپر پاتی نہیں، میں اب اس کیسے بیٹھا ہوں۔ بہرکیف، ٻہوں سوہݨا ماحول آ۔ چائے پیتی سے، بوتلاں پیتن سے، ولا ٹر پھر کیتے سے، کھوہ تے ڳئے ہیں، سیر سپاٹا کیتے سے، سارے نظام سوہݨے ہن۔ تیݙی کمی اڄ رہ ڳئی ہے۔ ساری مجبوری ہے، توں ݙس کے نہیں لڳا بھڑ کتی اندی۔ بس نیناواں ایویں کرݨا ہوندے، لیکن تساں جیڑھا اے سانجھا رنگ کیتے وے، ساݙی ایویں جا ساری تھکاوٹ لہائی ہے وے، جیڑھی شرینی منگوائی ہے وے۔ ایویں نہ سب، اے شرینی دی اپݨی ڳالھ۔ حضرت صاحب، میݙے سارے سڄݨ، اے جناب چوٹی بالا دی شرینی۔ غفار بغلانی نے ساکوں کھاوݨ واسطے گفٹ ݙتے، اتھاں ہی کھاوݨ واسطے۔ او ݙے نا، شہباز بھرا دا تاں۔ شہباز بھرا، ساکوں ݙے ڳئے۔ توں جتنی مہنگائی کر، تیکوں لڳݨ کھڑی ہے، اساں اپݨی شے کھاوݨی ہے، پیوݨی ہے، ساݙے واسطے رستے کھلن۔ اساں کوں غفار بھائی نے شرینی گھدی ہے، بھئی اساں کھوسوں۔ اے مارکا جائیں کوں دوستیں کوں دور دراز کولوں جتنے تک سرائیکی بیٹھے سڄݨ۔ مشہور مٹھائی ہے اتھوں دی۔ چوٹی بالا دی صرف اور صرف شرینی خالص، بالکل ہی بالکل اچھی کوالٹی بݨدی پئی ہوندی ہے جی شہر دے وچ۔ وقت کہیں ٹائم ٹائم کرسوں تاں نویں بݨیندے پئے ہوسن، او وی ݙکھیسوں۔ اساں شرینی کھاندے پئے ہیں، کہیں سڄݨ کوں کھاوݨا ہووے، ساݙو محبت نال آ سڳدو۔ ادا ہݨ شرینی کھاندے سے اسامہ لغاری صاحب۔